في 47 دولة حول العالم في أشد الأحوال صعوبة، كانت الإغاثة الإسلامية في قلب الحدث. وصلنا إلى أكثر من 120 مليون إنسان مستحق لتبرعاتكم. نحظى بدعم الحكومات المانحة وكبرى وكالات الأمم المتحدة. تبرع الآن للإغاثة الإسلامية عبر العالم. زكاتك سعادة. مرحبا وأهلا وسهلا بكم وسلام للجميع في حلقة جديدة من برنامجنا خير الناس أنفعهم للناس على كنار تي في، صوت العرب من كندا. هذا البرنامج برعاية إسلاميك ريليف كندا، نشكرهم على هذا الدعم. اليوم برنامجنا سيتكلم عن دولة أحبها الجميع، أحبها الصغار والكبار، الرجال والنساء، أحبها العرب وغير العرب. لماذا؟ سأقول لكم إن شاء الله. سألوني أتعشقها؟ قلت بجنون. قالوا أجميلة هي؟ قلت أكثر مما تتصورون. قالوا أين هي؟ قلت في القلب وبين الجفون. قالوا ما اسمها؟ قلت أمي فلسطين، ومن سواها تستحق أن تكون. من أراد أن ينظر إلى بقعة من بقع الجنة فلينظر إلى بيت المقدس. من يزور القدس يرى أشياء لم يعرفها من قبل، ولو أشياء لم يسمع عنها من قبل. لو تجولت بها 100 عام ستظل تراها كل يوم تكتسي بحلية جديدة، وتطل بطلة بهية وبنور ساطع يخلب الألباب ويسحر العقول. نعم هي القدس يا صديقي، نعم هي القدس يا حبيبي، نعم هي القدس المدينة المكرمة التي حفظها الله وبارك بها وبما حولها. ألم تسمعون أن على هذه الأرض ما يستحق الحياة؟ لننظر إلى خير الناس الذين يقدمون لإخوانهم في هذه الأرض التي تستحق الحياة الخير والدعم، لإخوانهم في الإنسانية، لإخوانهم في السلام. لننظر إلى خير الناس. هذا البرنامج مرة أخرى برعاية إسلاميك ريليف، نشكرهم على دعمهم. اليوم لدي بعض الضيوف من أصدقائنا وزملائنا في هيئة أو إسلاميك ريليف كندا. رحبوا معي بأمينة عرب، سينيور بروجرام. أمينة أهلا وسهلا بك. أمينة سينيور بروجرام أوفيسرز أند إسلاميك ريليف مانجينج ذا ميدل إيست بورتفوليو. أهلا وسهلا بك يا أمينة، ويلكم تو أور بروجرام. Thank you, Slaykum. Thank you so much for having me. And we have Sadiq. Sadiq Pathan. Ahlan wa sahlan bik ya Sadiq. Ya hala bik ya doktor ya ghali. Ahlan wa sahlan. Wallahi sharaf. Tamam Sadiq. Sadiq huwa community liaison and outreach relation coordinators for Western Canada for Islamic Relief. Ahlan wa sahlan bik fi barnamajna al-yawm. Ya hala bik ya sayyidi. صادق طبعا ما شاء الله عليه يتحدث اللغة العربية بطلاقة. أمينة ستتكلم معنا باللغة الإنجليزية. I will start with Amina. Amina, tell us about Islamic Relief in Palestine and what do you think about your work over there? Alhamdulillah, Islamic Relief's been active in Palestine for a very long time, since the 90s. So we're very fortunate to be able to do a lot of different types of programming, being able to respond to a variety of different needs, providing relief on day-to-day needs in terms of food, water, shelter, but also being able to go beyond that, helping provide support in terms of educational facilities, health facilities. We have quite a significant focus on the mental health and psychological needs of children, unfortunately, due to the wide-scale levels of PTSD, and then some broader focus on things such as livelihood activities, trying to ensure that families are able to sustain some source of income, and not only focusing on the emergency relief, but trying to also have a bit of a focus on the more long-term development needs as well. So, alhamdulillah, we do quite a lot of work, and inshallah, we'll be able to continue to do that.
So that leads me to my next questions, which is goes to you and to Sadiq. Sadiq, أرجو أنك تسمعنا الآن. The question is, what is the situation now in Palestine? I would say like in both West Bank and Gaza. How you can describe, Amina, you can do it in English and Sadiq maybe can do something in Arabic. So let's start with you again, Amina. Sure. Unfortunately, probably as everyone is following on the news and over social media, the situation is unfortunately just getting worse every single day. As we can see, the needs are quite extensive, whether it's health, medical support, which we're seeing is definitely on the rise in terms of the amount of casualties and injuries that are ongoing. But then beyond that, in terms of the needs, in terms of shelter, a lot of families, unfortunately, are being displaced. A lot of children, of course, are being exposed to very traumatic events, ongoing airstrikes. So unfortunately, the situation is extremely difficult. We're getting frequent and regular updates from our team on the ground. Even us at Islamic Relief, we're also following the news. So unfortunately, it doesn't seem to be improving at all. And inshallah, we are hoping for the best, but the times are very difficult right now. I'll let Sadiq kind of expand on that. Yeah, Sadiq, maybe you can. I know that you are in a rally now for Palestine, but yes. Maybe you can تتكلم عن الموضوع أيضا. كيف الوضع الآن في فلسطين؟ إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. أولاً حبيت أن أشكرك حبيبي الدكتور الشريف الدكتور جمال. أشكرك على جهودك على هذا البرنامج. كلنا أولاً نتضامن على القضية الفلسطينية وإحنا نتضامن مع الشعب الفلسطيني. ليس فقط لأن هذا الشيء بما يتعلق بعقيدتنا وليس فقط لأن هذا بما يتعلق بعروبنا وتاريخنا لكن هذا أيضا مهم جدا لهذا الشيء بما يتعلق ب علاقات الإنسانية. فالوضع حاليا بالقدس سيء وأصبح السيء إلى الأسوأ والأسوأ. في كثير من المصابين الذين جرحوا أيضا بالقدس أو ما حولها وبكل الضفة الغربية وغزة كل حتى بالداخل 48 الأرض المحتلة إحنا نشوف كثير من أحبائنا الآن مصابين مجروحين ووصلوا بالمستشفى والمستشفيات والوضع كثير خطير لأن لا يوجد هناك فرق بين الصغير والكبير. ليس أي شخص عنده أسلحة. ما فيش ولا الجيش، ما فيش ولا الجندي بطرف فلسطيني. لكن سبحان الله الأرواح جنود المجندة كما قال النبي صلى الله عليه وسلم. وإحنا نشوف سبحان الله القلوب الفلسطينية مع بعض. وإحنا نحن نسمعك يا صديق مع الشعب الفلسطيني. نعم نعم صديق سأبقى معك. وضع الوضع الحالي في غزة، نسمع بطالة تزيد عن 30%، فقر يزيد عن ثلث السكان إذا ليس أكثر. نعم. الأطفال نعم. ليس لديهم مدارس مؤهلة للتعليم. لو تشرح لنا الوضع في غزة. سبحان الله ربي. اولا كما تعلم كم سنين تقريبا اكثر حوالي 10 سنين هم عايشين اخواننا واخواتنا بغزة تحت الحصار ويعني مقطوعين سبحان الله. وحاليا احنا نعرف بفلسطين بشكل عام نسبيا الفقر تقريبا ثلث السكان فلسطين. طبعا الأحوال بغزة أسوأ من ناحية النفسي والاجتماعي والكمان الخدمات الإنساني. هناك المشكلة أولا البطالة وكمان مشكلة ما عندهم الأجهزة الأطباء اللي ضرورية. عندهم كمان مشكلة بالكهرباء، كمان مشكلة عندهم ما فيش المواد الحيوية الضرورية لشعب حتى يعيشوا بالكرامة. فالحال سبحان الله بغزة كثير كثير صعب
والله ان شاء الله يفرج عليهم يعني المصيبه سبحان الله. ففي يعني المشاكل وكما تعلم الحال الطوارئ يعني غير شكل، يعني كم من المباني اللي دمرت والعمارات اللي دمرت خلال 3-4 أيام، وهذا بتأثر حتى صحيح. يعني الناس يعني بتخيلوا الآن ما لديهم ولا المكان للسكن، ما لديهم حتى قدرة يشرب الماء يعني الماء النظيف يعني، فبتخيل يعني كيف الناس عايشين، وهذا غير إنه كم منهم الذين يستشهدوا، ونحن نحكي عن تقريبا 40 طفل يعني من يعني حوالي 150 اللي استشهدوا يعني بغزة. نعم، يعني أنت بتتكلم عن مشاكل كثيرة في هذه المنطقة، والحمد لله مؤسسات الإغاثة ومنها إسلاميك ريليف متواجدة على الأرض لتغيير الواقع. لكن my question now to you Amina again. Okay, we want to change the situation there, but we have to start from home. We have to work with our media, politician, whatever. So let's start with how we can raise awareness among our Canadian politicians. Mm-hmm. Seems to be like not everyone aware of the problem in Palestine now. Mm-hmm. No, I agree. I think, to be honest, the first step is for us and every people themselves to educate themselves, because unfortunately, as we know, this isn't a new issue. This isn't something that's recent. It's been ongoing for a very long time. So I think we're very lucky to have a variety of resources available to us to ensure that we are well educated, whether it's social media, books. There's very reputable journalists providing real-time updates. So I'm live, Reg. I'd say first is to educate yourself, but in terms of, like you mentioned, it's very important that our MPs, our news outlets, agencies are also reporting on accurate information and are actually reporting on it. So a few suggestions, I guess, from myself and from Islamic Relief is to first, as you mentioned, reach out to your MPs. It's quite easy, to be honest, to, if you don't know who your MP is, I think you can go onto Google search and find my MP, and you'll find the list for all of the different provinces and cities. So find out who your MP is, their contact details are there, it's quite accessible, and email them. Complain if you haven't heard anything from them. Let them know that you expect them to be outspoken on this, to demand change, to demand action. Because it seems like, I think to many people, it seems like a very small step and it doesn't seem like it will do much. But if we have hundreds of thousands of people doing it, inshallah, it will make a difference. Similarly, like you mentioned as well, news outlets. I personally haven't seen much great coverage from Canadian news outlets. So again, it's not too difficult to find some type of complaint number, complaint email for those outlets. Send them an email, complain about their lack of coverage, whether it's a lack of coverage, whether you think it's not accurate coverage, and demand to see real-time updates as to what's going on. Because without that, really, no one's going to stay up to date. We're not going to, unfortunately, see much happening. So I'd say that's kind of your first two steps in terms of ensuring that whether it's your MPs or your local news outlets are actually reporting on this. So I will stay with you. It's great. You talk about Canadian politicians. You talk about the media. What about the Canadian society? My neighbors, my friends, colleagues at work. How we can talk about this issue with them? I think it's maybe, like I said, first, ensure that you're well educated on the topic. And like I said, there's so many resources that, alhamdulillah, we all have access to. So ensuring that you're up to date on what's going on. And I think it's just about having those conversations. Unfortunately, I think for a long time, it's been very stigmatized. Many people are very uncomfortable to discuss this topic. But I think now is better than ever to kind of get over that, have those conversations, like you said, whether it's with your neighbor, your colleagues, your own family, and just be open and willing to hear people's opinions, expect to hear maybe some misinformation, and just be open to having those discussions to educate people in a respectful way. And just because that's the best way we're going to ensure that everyone is well educated on the topic and is then in a place to be able to actually take action and inshallah help contribute to some form of positive change. Great, great. I will go back to you, Sadiq, inshallah. Sadiq, الآن إسلامي كريف متى دخلت فلسطين ومتى بدأت العمل في فلسطين؟ فالإغاثة الإسلامية الإسلامي كريف يعني بدأت يعني بفلسطين ب 94
الحمد لله. والآن يعني هناك مكاتب للإغاثية الإسلامية موجودة يعني الحمد لله بفلسطين، وهناك كثير من الخدمات والمساعدات للشعب الفلسطيني من كثير من النواحي يعني، ومنهم مثلا التطوير التعليمي، وأيضا يعني الإغاثية كمان المواد الغذائية والمساعدات والتوزيع يعني المواد الغذائية. وأيضا يعني هناك خصوصا يعني يعني بفلسطين في كثير الحالات للأسف الشديد وين يعني الأيتام يعني سبحان الله. فالآن يعني في كثير من التركيز عليهم سبحان الله على كفالة الأيتام ومساعدتهم وإرشاداتهم، وإن شاء الله يعني من ناحية العلاج النفسي والاجتماعي. وغير ذلك يعني هناك في مساعدات والتجديد للمستشفيات والتوزيع للأجهزة يعني أيضا يعني الطبية يعني الحيوية يعني اللي ضروري جدا هناك يعني. وأنا بذكر الدكتور طارق لوباني اللي هو من مدينتكم يعني من أوتوا اللي أو من لندن عفوا، اللي راح هناك بغزة وشاف حتى بعيونه أنه كيف الوضع. وسبحان الله الطب الفلسطينية والله كل احترام لهم، يعني والله كلنا يعني نرفع رؤوسنا يعني يعني عشانهم، لأن الممرضات والمساعدات المستشفيات هم اللي ضحوا يعني سبحان الله كثير. لكن سبحان الله من الدعم من إخواننا إخواتنا من كندا ومن العالم لهي الإغاثية الإسلامية أصبح الناس الحمد لله على الأقل إشي مساعدات والدعم الضروري. فهذا شيء كثير مهم، ولا تفقدوا أي أمل سبحان الله، لأن كل واحد إذا بيعطي أو حتى من الدعاء أو من دعم المادي أو حتى كمان تفضلت أختي أمينة إنه إذا حتى من ناحية المحادثة هذا كله مساعد بيساعد القضية الفلسطينية. فالحمد لله هاي هذا. صادق سأعود لك بسؤال مهم جدا عن نوع العمل الذي تقوم به إسلاميك ريليف، هل هو عمل وقتي للحالة أم هو عمل لمشاريع مستدامة؟ سأعود لك لكن بعد هذا الفيديو. الله يرحمك إن شاء الله، شكرا لك. كما نرى أن هناك حملة يقوم بها إخواننا في إسلاميك ريليف لجمع بعض التبرعات لأحبائنا وإخواننا في فلسطين، فأدعوكم للتبرع. سنضع كل المعلومات، سأضع الآن رابط إسلاميك ريليف على الشاشة لمن يحب أن يقوم بالتبرع. صديق صادق، رجعت لك بسؤالي نفسه، ما هي الأعمال التي تقوم بها إسلاميك ريليف في فلسطين؟ هل هي أعمال وقتية فقط للمساعدة بالأكل والشراب، أم هي أعمال مستدامة بتحاول أنه تعمل من المجتمع فاعل، مجتمع فاعل؟ نعم، فالجواب يا سيدي الحمد لله أنه هناك من المساعدات الأعمال الوقتية وأيضا يعني المستدامة، لأن طبعا يعني بناحية الإغاثة في حالة الطوارئ كما احنا شفنا، فهناك طبعا أكيد المساعدة يعني الوقتية يعني خصوصا الدعم المصابين، فهذا ليس فقط الأكل وشرب والسكن، هذا كمان كما تفضلت أنا قبل قليلا الأجهزة الطبية والكمان المساعدات المستشفيات والطب. غير ذلك هناك مشاريع متعددة ومنهم المساعدة للعلاج النفسي، كما احنا نعرف ان هناك في اثر على النفس والاجتماع والمجتمع، وحاليا هناك في تركيز كيف يعني نرشد الجيل الجديد وكمان اباهنا وامهاتنا هناك يعني واخواتنا واخواتنا لكي يعني نعالج كمان الاثر
من الصدمات التي يعني شعرت وتأثرت على الشعب الفلسطيني. فهناك كمان مشاريع أيضا للمدارس اللي الحمد لله بالسعادة بدعموا كمان المدرسين يعني للأغراض يعني للأولاد والطلاب والتلاميذ. وأيضا هناك في التوزيع يعني غير التوزيع المواد الغذائية، هناك كما تفضلت يعني مساعدة للأيتام، ليس فقط إنه رعاية الوقتية أو الغذائية فقط، لكن أيضا لمستقبلهم. يعني إذا عندهم أمل مثلا في مستقبلهم بالمشروع، أي مشروع أي كان، إما الدراسة بالجامعة أو بالتجارة، فهناك مساعدة ودعم من إسلامك ريليف. فالحمد لله هناك أكثر من الحمد لله مشروع الحمد لله. وأنا حبيت أشكر كمان مستمعين مشاهدين أيضا لمشاركتهم، لأن لو ما كان مشاركة منهم والله كيف نساعد ونرسل هذا المساعدة والدعم للشعب الفلسطيني. فحبيت أيضا أن أشكرهم الحمد لله. شكرا. آمنة، it's the same question to you. What kind of projects Islamic Relief does in Palestine? Are most of them temporary reliefs, food drives, or sustainable projects to help people over there in Palestine to continue their life after these hard times? Sorry, I'm smiling at all the horns from Sadiq Rally. Like you mentioned, honestly, it's a really good mix of both, I'd say. We definitely do our fair share of emergency relief, especially in times of escalations like right now. So like you mentioned, whether it's providing food, oftentimes it's in the form of providing support to hospitals with medical supplies, medical equipment, and things like that. But we also have quite a significant focus, as you mentioned, on long-term development programming. We know that there's definitely a huge need in Palestine for this, just because, of course, of the situation that everyone is in. So a lot of our programming is multi-year. It is focused on the long-term impact, whether it's in terms of education, for example, repairing schools, helping modify the curriculum, ensuring that students have access to the schools, whether it's focused on mental health and psychological support. We do quite a lot of programming, both with children and their parents, to improve that, because we know there is very high statistics in terms of PTSD. Another, I'd say, strength of ours is we do as much as possible work with local partners. We understand the value that they hold and the amount of impact they can have. So specifically helping build the capacity of local organizations so they can then move forward and implement programming of their own is a very large focus of our office's programming in Palestine. And it's been, alhamdulillah, very successful. So definitely a mix of both, depending on the need at the time. We have a video about in English. It's about Islamic Relief على أرض الواقع. Once again, violence is escalating from Jerusalem to Gaza. Hundreds have been injured. Dozens have been killed in Gaza, including 9 children. In a time of a global pandemic, this puts Palestinians at an extreme risk of disease. Islamic Relief stands with our brothers and sisters in Palestine, as we have been since 1994, providing life-saving aid. Help us continue our work inside Palestine. Donate today. صادق، سؤالي لك. العمل الإغاثي ليس بالعمل السهل، وخاصة على أرض الواقع. حدثنا عما يواجه إخواننا في الهيئات الإغاثية وخاصة في إسلاميك ريليف على أرض الواقع، كيف يعيشون الحياة هناك؟ الحمد لله، السؤال كثير يعني سؤال قيم يعني كمان مهم جدا. شؤون هناك يعني أولا عندنا مكاتب، أكثر من مكتب يعني بفلسطين الحمد لله، وكما تفضلت أختي أمينة أيضا هناك يعني كثير من العلاقات مع المؤسسات، ونحن نقدر ونهتم وجهة النظر والمعلومات والعلم اللي يعني من أهل فلسطين نفسهم يعني، فمؤسسات اللي ما شاء الله عندهم تجربة والخبرة وذلك الحمد لله نحن نتعامل معهم.
ونأخذ المعلومات منهم ونشوف يعني من التقييم والدراسة على كل مشروع كيف نساعدهم. فهذا اللي حمل الشؤون. كما تعرف يعني تعلم أنه بنفس الوقت هناك ضيق والضغوطات، لكن الحمد لله من فضل الله هناك علاقات مع المؤسسات الحمد لله يعني كثير متعاونين، وأيضا الحمد لله في عندنا العلاقات مع United Nations أمم المتحدة وغير أنه بتخلونا يعني الحمد لله مشتركين يعني معهم في فلسطين. أنت زرت فلسطين يا صادق صحيح؟ الحمد لله بفضل الله زرت فلسطين. حدثني عن زيارتك. حدثني عن زيارتك ثم أعود في لفيديو وجدناه لأحد الزملاء اللي بتشتغلوا معي. يا سلام دكتور، أنت ذكرت عن العشق، فمن زار القدس فأصبح العاشق عاشق، لأن القدس والأقصى يعني المعشوق لنا يعني، والأقصى ينادي كل إنسان يعني قد يكون مسيحي أو مسلم أو يهودي. هناك الحمد لله الأرض المقدسة الكفاية لنا أن نعرف هذا البيت بيت الله، البيت المقدس والمكان حيث عرج النبي صلى الله عليه وسلم إلى دعوة إلى الخالق الله سبحانه وتعالى. لكن الله سبحانه وتعالى كما نعلم أنه اختار هذا الأرض ليكون يعني يكون دائما الذكرى لنا من يحب النبي صلى الله عليه وسلم عليه بالأقيد أن يحب الأقصى. فبالنسبة لي أولا الزيارة إلى الأقصى دائما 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 خلاني كأنه أنا يعني مستغرق بالحب وبالعشق للقدس والحب للفلسطين وحب للأقصى. غير ذلك زوجتي من عين سينا من الضفة الغربية، فدائما أزور أهل البلد ورام الله والخليل والنابلس الحمد لله، وتعرفت على الناس بشكل عام. وما أكرم ما أكرم وما أطيب وما أجود من أهل فلسطين، مش بس الجود بالنسبة للعزومة والاستقبال، لا الجود أيضا البركة من الأكل، الجود كمان من ناحية الطعام بالزعتر اللي واحد بيوكل بالشارع أو حتى بالشاورما اللي واحد بيجرب بوسط رام الله، وحتى بكفر قاسم يعني اللي بيزورها واللي بيشوف يعني الهواء بركة. يعني لمن زار الأرض الفلسطينية يعني والأرض يعني المقدسة والمباركة يعني خلاص ممكن راح ينسى كل شيء يعني من قبل، لأن هذا الجمال فعلا جمال جمال واحد ما بيقدر ينسى أبدا. أنا في عندي فيديو بسيط عن صعوبة العمل الإغاثي في فلسطين، حضعه الآن لكم لتشاهدوه معنا. Two points actually. يعني from experience, if Gaza is given any chance to revive, the people here are very active and. ما شوف you heard it. Are you okay? That sounds very close. Munib, if you need to leave, it's fine. I have to move away from the window. Sorry. Subhanallah. Subhanallah. As you can see, Subhanallah. It's I'm lost for words at the moment. It's harrowing here. طبعاً ما سمعتموه هو دوي القنابل التي تسقط على أهل غزة خلال الحرب، هذا ما يسمعه الجميع هناك، الأطفال يسمعونه تقريباً يومياً في هذه الأيام. ندعو لأهلنا
في كل مكان في فلسطين. إن شاء الله تنتهي هذه الغمة ويتعود هذه أرض السلام، يعود لها السلام إن شاء الله. صادق، حدثني عن شعورك عندما سمعت هذا الفيديو أو شفته. والله شعوري يعني حزن، حزن بوجع القلب، يعني كيف أقول لك، ألم شديد. والله يا سيدي مشاعري ليس سهلة، يعني قصدي إنه يعني صعب، لأنه ذكرني على الصعوبات اللي أنا شفت يعني بالعايش يعني يوميا بالنسبة للفلسطينية. شفت كثير من أصحابي وأحبابي بفلسطين، وكمان فلسطيني عادي عام يعني بشكل عام، كم إزعجوهم، كم يعني منهم حبسوهم، كم منهم اللي طخوهم، كم منهم اللي أخطفوهم. وأنا شفت يعني من عيوني هذه كل المناظر أمامي، أنا شفته يعني عند الحدود، عند الأقصى، عند المحاسم. صعب يوميا يعني، ليس والكرامة الإنسان سبحان الله، هذا الشيء واجب والحق لكل إنسان، هذا الشيء كمان مسروق من الشعب الفلسطيني. فصعب جدا والمستحيل إنه واحد ما بحس هذا الوجع والألم بالقلب، يعني لأن هذا للأسف شديد كما تفضلت أختي أمينة بتأثر، يعني الـ PTSD والـ Post Traumatic Stress Syndrome، هذا الأثر من الانصدامات بتأثر. يعني الأولاد على سبيل المثال خايفين من الأصوات الضجة، يعني وفي منهم خايفين من بس رؤية اللباس الجندي، والصغار والكبار، والمنهم اللي أصابهم يأس والاكتئاب، والآن صار عندهم يعني المرض النفساني ونفسي. فسيدي الدكتور والله شيء يعني مؤلم جدا وصعب أعبر، وبهذا السبب ما قد أقدر أجاوبك يعني مباشرة، لكن والله شيء يعني مؤلم جدا. Amina, do you have any statistic about Islamic Relief projects in Palestine? Any numbers that you can share with our audience? Specific numbers, I don't have too many, but I can say that, for like I mentioned, we have been active in Palestine since the 90s. We've helped hundreds, alhamdulillah, hundreds of thousands of people, like I mentioned, with programming from emergency response in terms of food, shelter, water, to a lot more long-term development programming. So we also have an active orphan sponsorship program. I believe at this time we're sponsoring, alhamdulillah, over 2,500 orphans. MashaAllah. So, 2,500, yeah. Okay. So الآن هم بيساعدوا أكثر من 2,500 يتيم في فلسطين. It's only in Palestine or in Gaza only you're speaking about? I'm speaking about in Gaza. In Gaza, only في غزة فقط 2,500 يتيم رعاية كاملة. Sorry, yes, go ahead. Yeah, so those are some of the key figures, but as I mentioned, we do have quite an extensive amount of programming. So each project, we ensure that we're targeting the most vulnerable, as many people as we can, to ensure we're able to give them the most well-rounded amount of aid as possible. So you've been working with this Middle East for a while. Tell us, do you have any stories that you want to share with people to give them ideas what's happening there, real people? Mm-hmm. Sure. Unfortunately, I haven't had the opportunity to go to Palestine like Brother Sahib has. I have, alhamdulillah, been able to visit some neighboring countries. I actually just recently returned from Lebanon. I was there for a couple months. I've also traveled to Jordan. So I have, alhamdulillah, been able to meet quite a few Palestinian families. As well, I have heard a variety of different stories from some of our programming in Palestine. A few kind of stand out to me, and it's mainly in terms of the psychological support I had mentioned that we very much focus on. So I've heard various stories of children, whether boys or girls, who unfortunately, whether their family was displaced years ago during escalations,
Or more recently, they've had very significant psychological impacts and effects from this, whether it's they've not been able to go to school. I've heard stories of many children becoming mute. They're just not comfortable speaking anymore. A lot of other different types of difficulties, maybe even having aggressive attitudes. They've had troubles connecting with other children. So like I noted, we have programming that very much focuses on this. So whether it's giving them individual counseling, group counseling, counseling to their parents, providing them a safe space to have recreational activities, work out some of this aggression, have proper treatment, even if it is in terms of medical treatment, some type of medication to help them deal with some of these impacts. And some of the results have been, alhamdulillah, remarkable. There's been a complete shift in their attitude, whether it's less aggressive behavior, becoming more social with children, being able to return to school. So alhamdulillah, I've heard a variety of stories similar to this. Alhamdulillah. Jazakumullah khairan. Stay with us, guys. I would like to welcome our brothers Yazan. Yazan Nasruddin is the coordinator here in Ottawa, the capital. Assalamu alaikum, Yazan. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. كيف حالكم؟ كيف صحة؟ الحمد لله. حدثنا من أين أنت الآن وماذا تفعلون؟ الله يبارك فيكم. حبينا بس يعني ولا نقاطع البرنامج أو نتطفل عليكم، بس نورجيكم إنه كيف الناس الحمد لله في أوتاوا، بارك الله فيهم، الإخوة العرب والمسلمين إجوا بكثرة، عاملين today عاملين درايف ثرو لون نايت ان ذا أقصى موفي. هذا الموفي سبحان الله يعني بيشرح تاريخ الأقصى والهيستوري تبع الأقصى وأهميته للديانة الإسلامية. الحمد لله ما شاء الله فول كراود. إذا ممكن أعطيكم نظرة سريعة على الباركينج، ما لو أنه عتمي عشان الموفي، فول هاوس ما شاء الله، كل البيبول حاضرين الموفي، كل البيبول حاضرين الموفي، فول هاوس كراود ما شاء الله، يعني الباركينج is full. We got people who showed up، إجوا ناس حتى بدون موعد، يعني بس عشان السبورت، وخليناهم الحمد لله يحضروا الموفي إن شاء الله. وطبعاً بتعاون مع الأوتو من موسك، وحبينا نورجيكم أنه فعلاً الناس مهتمين بقضية القدس وقضية الأقصى وقضية المسلمين في غزة وفي فلسطين، وحبينا ننقلكم الصورة إن شاء الله. أوكي، شكراً لك يا يزن، بارك الله فيك، ونتمنى توفيق لكل الجهود. أنا حتى شايف صادق ما شاء الله فيرالي أيضاً في مدينة أدمنتون. نتمنى إن شاء الله رب العالمين أن تزول الغمة عن أهلنا في فلسطين. يزن، آخر كلمات لك إذا حابب تزيد أي شيء. نعم، الله يبارك فيكم. يعني هذا مجرد small initiative أو مشروع صغير لدعم العمل الإغاثي في فلسطين وفي بشكل عام في فلسطين وفي غزة وفي الويست بانك. يعني ندعو الجميع إلى أن لا ينسوا هذه القضية المهمة، وعليهم بالتعاون، يعني بإذن الله الله يبارك فيهم يتطوعوا معنا، يرسلوا لنا أفكارهم، يرسلوا لنا دعواتهم، وإذا بدهم يتبرعوا على موقع islamicrelief.ca/Palestine. كل ما حد يقدر يحكي إنه ما حد بيقدر يعمل شيء، كل ياتنا بنقدر نعمل شيء، كل من موقعه، الصحفي من جريدته، والإعلامي من منصته، والكاتب من بكتاباته، ويعني الإنسان الإغاثي في عمله الخيري، كل واحد بيقدر يعمل شيء. أدعوكم إلى أنه نتحرك ولا نتوقف، وبإذن الله حتصير وضعنا في فلسطين أفضل والقضية أفضل ووضعنا كبشر أحسن الحمد لله. والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. أنا حاب أذكر الجميع أنه أكثر من 38% من سكان غزة، 38%، قرابة 40% يا إخواني، يعيشون تحت مستوى الفقر بأقل من دولارين يومياً، أقل من دولارين يومياً. كاسة الشاي اللي تشتريها من تيم هورتون بتكلفك ما يعيشه العائلة الكاملة في غزة في هذا اليوم. فتبرعك بدولار، دولارين، بعشرة، ما تتوقع إنهم راح يروحوا هباء منثورة، بالعكس حيغيروا في حياة خمس عوائل. العشرة دولار حتغير في خمس عوائل في يوم واحد. يعني الجبل يبدأ من حجر صغير. فإن شاء الله اللي حابب يتبرع موجودة islamicrelief.org، canada.org موجودة على الشاشة. شكرا لك يزن، سنعود لضيوفي، بارك الله فيك، الله يعطيكم العافية، ونتمنى لكم كل التوفيق.
I'll go back to you, Amina. Hashtags, social media. It's been like crowded these last days with hashtags, save Palestine, save Sheikh Jarrah quarters. Tell us what we can do on the social media. We know that social media, Facebook, TikTok, Instagram start attacking Palestinian activists, but we're still there and we want to prove the war that we're there. So please let us know how we can improve our social media impressions on the world. Definitely. Like you said, the impact of a hashtag is, it's shocking, I think. So like you said, I think no matter the following you have, whether it's 10 followers or 10,000 followers, whatever you post will have an impact. In terms of how you can maybe improve that, I'd say it goes back to ensuring that you are following and sharing reputable sources. Unfortunately, anyone can make an account these days and you can say anything. So very much making sure that you all are following accurate, non-biased accounts. So there's a variety of really useful and really reliable accounts out there, whether it's journalists or organizations. So ensuring you're following the right people to get the right information. And then just sharing it, honestly, resharing, reposting, whatever the outlet is, getting as many people to read this accurate information, is it will have an impact. It might not seem like it if you don't have that much of a following, but even if one friend of yours, one colleague, one neighbor learns something, that's another person that inshallah will then share it again. The reach can grow very quickly. So I'd say just ensuring it's very accurate and just sharing it, just keeping it on the forefront, as long as we can ensure that this is getting the media attention, inshallah, it will lead to maybe more significant, more large scale change. So just keeping it up, to be honest. What we do with attacks against the social media, like if they deleted my post, whatever. It is difficult because I've come across that as well. Not personally, of course, but I've seen this happen to other people's accounts. I think it's really challenging. I think unfortunately, there's not so much we can do in terms of how Instagram chooses or Facebook or whoever the outlet is to delete or do whatever it is with your posts. I think trying your best to get around that, staying within the frames of their, I guess, guidelines, but at the same time, trying your best to get accurate information out as much as possible. Great. Sadiq, حدثني عن بعض القصص اللي حدثت معك أو سمعتها لأهل فلسطين والإمباكت اللي سوته إسلاميك ريليف عليهم. والله أنا سمعنا كثير القصص والحمد لله ليس كل شيء يعني مثلا يعني صلبي يعني. وهناك كثير قصص حيث سمعناها يعني كان الأولاد مثلا من الأيتام اللي كان مفقودين من الأمل، لكن الآن الحمد لله أصبحوا الحمد لله كثير فرحانين، صار عندهم كثير سعادة شكل شباب وصار كثير من الحمد لله يعني هيك منفعلين الحمد لله. وفي كمان من الناس اللي دمرت بيوتهم الحمد لله الآن عايشين وهم عايشين يعني بالكرامة والبالعز يعني، وليس كل شيء والخاصية بالشعب الفلسطيني اللي لاحظت أنا شخصي اللي دائما هذا الشعب يعني المرابطون الشعب الرباط أهل الرباط دائما هم دائما يعيدوا وينتعشوا ويجددوا ويعني أرواحهم يعني شيء عن جد يعني بيرفع معنويات الآخرين. أنا شخصي أخذت كثير من الهمة بعد ما شفت يعني كيف تغيرت حياتهم والله العظيم. فأنا أنا شخصيا يعني فأنا شفت كثير يعني حتى يعني الناس اللي قابلتهم بالقدس والضفة الغربية واللي سمعت عن القصص. وغير ذلك يعني هناك في كثير من اللي مثل من الستات اللي بلشوا انه بزرعوا اشي حتى انه يعني بعمل هيك تجارة بسيطة يعني حتى يعني بزيد معيش كرامة لهم. وايضا كمان المساعدة يعني من طريقة الايتام، لكن هذا الدعم البسيط الان ساعد الجميع العائلة، الآن صار عندهم يعني القدرة اللي بيسيطر على المعيش بشكل عام ببيوتهم بس من الدعم لليتيم. فهناك الحمد لله يعني في كثير يعني الحمد لله.
اسف دكتور، انا كثير اسف للمشاهدين اللي الان اللي ورجيكم في عندنا المظاهره، يعني اكثر من ممكن 700 سياره وكلهم 700 يعني، والان احنا بوسط البلد وفي ناس اللي اجانب اللي ماشيين وسبحان الله اللي اكيد يعني غير فلسطيني وعربي وكذا، وكلهم سبحان الله مشاركين معنا. اذا شفت هون في ناس بالشارع سبحان الله يعني، وهل يعني البناء الوعي وهذا الشيء ضروري يعني لكل واحد اللي بيطلع على هاي البرنامج، كل انسان عنده قدره انه يعطي حتى ولو كلمه عن فلسطين، ومش بس عن فلسطين، القضيه وين القضيه الانسانيه، قضيه اللي بتمثل لما شفنا جورج فلويد وهذا الشيء اللي كان كثير مؤسف يعني بالأمريكا، كلنا بغض النظر إذا من الزنوج أو غير زنوج حسينا هذا الظلم. فالآن فلسطين صار اللي بتمثل هذا يعني الصراع، صراع بين الحق والباطل، بين الظالم والمظلوم، بين المستعمل وللأسف المظلومين والمحتلين. فالآن يعني في فرص لكل واحد اللي يطلع يعني بالهاي يعني ما شاء الله البرنامج الطيب، إنه بأخذ هيك الجزء بغض النظر من الكلمة على الفيسبوك أو على الهاشتاج أو الانستغرام، في فرص. والسكوت الآن لا يجوز، ما نقدر نقبل السكوت الآن. الآن هناك أدوات التواصل يعني صغير وكبير، فالآن إن شاء الله أشجع وأحث الناس على مشاركة يعني من كل أدوات التواصل بإذن الله إن شاء الله. طبعا في النهاية أنا بس حابب أذكر الجميع طرق اللي ممكن يتبرعوا فيها لأهلنا في فلسطين. هناك عدة طرق، ولكن يجب أن تنتبهوا يا جماعة. أنا قبل عدة أيام وصلني لينك من أحد الأصدقاء يدعو للتبرع لفلسطين، وهذا اللينك كان بشبه مؤسسة هيك تبين عليه أنه زي للمؤسسة، ولكن عندما ضغطت للتبرع ذهب إلى باي بال، فشكيت في الموضوع، حاولت أعمل investigation، وجدت أنه أصلاً fake link، يعني اللينك أصلاً معمول، ففي ناس عم تستغل. لذلك أرجوكم تنتبهوا لللينك اللي بتضغطوا عليه، أرجوكم أنكم تروحوا على المؤسسات اللي أنتم متأكدين أنها توصل الفلوس لأهلنا في فلسطين. هذا طبعاً Islamic Relief أحد أكبر هاي المؤسسات الإسلامية في العالم، مش فقط في كندا. ممكن تروحوا على emergencies، راح تشوفوا غزة أبيل، Palestine Emergency، غزة أبيل اللي انتو شايفينهم ممكن تتبرعوا as you see، و Palestine Emergency برضو ممكن تتبرعوا. في العنوان موجود الآن على الشاشة. لا تستهينوا في الدولار، لا تستهينوا في الدولار، ما بدك تتبرع 50 ولا 100 ولا 250، روح على others وحط دولار واحد، تبرع في الدولار، ولكن بهذه الطريقة أنت بتساعد عائلة في من أهلنا. الدعاء لهم أكيد مهم جدا، ولكن الأهم أيضا أنه نقف مع بعض اليوم، نقف وقفة رجل واحد مع الحق، الذي يجب أن تكون إنسان لتقف مع الحق، ليس أكثر من ذلك. مش شرط أنك تكون عربي، مش شرط أنك تكون مسلم، مش شرط أنك تكون مسيحي ولا يهودي أنك تقف مع الحق، يجب أن تكون فقط إنسان. مرة تانية Islamic Relief Canada.org، ممكن تدخلوا على هذا الموقع وتتبرعوا. أمينة، I want to give you the last minute to say anything you want for our audience. Okay. I guess first, thank you so much for tuning in and listening. As Islamic Relief, we definitely try our best to share as much accurate information as we mentioned on what's going on in Palestine, and we try our very best to be able to respond as quickly and as effectively as possible. As I believe everyone has now said quite a few times tonight, a dollar makes honestly such a difference. If 10 people donate a dollar, we have $10, and you can't imagine what that can do for one family. So giving whatever you can, if you can't give anything, just reading up on the what's going on,
being aware, if you have social media, sharing it, sharing information about Islamic Relief so that others have the opportunity to give if they so please, and just kind of keeping aware, keep listening, keep discussing this issue, because unfortunately there's still a lot that needs to be done. So we all just need to work together, and inshallah we see some positive change. Inshallah. أخي صادق آخر دقيقة معك. أيوة أنت عامل ميوت تفضل. طيب حبيت أولا كمان أشكرك كمان الدكتور لجهودك الطيب القيم يعني للأجل تزيد وبنتشر هذا الخبر للجميع, فجزا الله عنك لجهودك ولكمان البرنامج الحلو. والله كما حكينا يعني كل واحد إلى بيبدأ يعني على الأقل يعني تتكلم تتحدث الموضوع الفلسطيني القضية الفلسطينية, هذا شيء ضروري. غير ذلك كمان نعلم أن الإعلام الآن مقصرين جدا, فخطر الناس ابعث لياهم معلومات وبالابتسام, احنا مش من أهل العنف, والله يعني دائما بيعطي بالرفق لا ما لا يعطي بالعنف, فدائما هناك في الحلو الجمال والسلوب والسلوب, احنا من أهل الأدب, فإن شاء الله احنا راح نتواصل هذا الرسالة بالحب والود لكن كمان بالعزيمة. غير ذلك يعني كل واحد إذا بقدر أعطيه وحطه ولو جزء شوي يعني بسيط لأجل القضية الفلسطينية, ولا تنسوا أيضا فلسطين بتمثل مثل ما قلت العلاقة بين المستعمرين والمحتلين, تنساش أن هناك العالم اللي كمان هم كمان بيحتاجون لمساعدتنا, لكن فلسطين أولا, لأن بالنسبة إلا شفنا بتاريخنا لما أسقط هذا الكرامة للأقصى والقدس كمان أسقط للأسف الشديد كرامة للأمة كاملة, فالله إن شاء الله سيعود الفلسطين والأقصى بإذن الله, لكن بمساعدتكم وأيضا بدعمكم, جزا الله عنكم, حياكم الله وشكرا كثير. جزاكم الله خير. Thank you أمينة, Thank you صادق, أشكركم جزيلا, أشكر جميع مشاهدينا اللي كانوا معنا في برنامج خير الناس أنفعهم في الناس. تكلمنا اليوم عن الإغاثة العالمية الإنسانية في فلسطين الحبيبة, ندعو الله سبحانه وتعالى أن يرفع عنها الصعوبات والحرب, وإن شاء الله تعود إلى أرض كأرض سلام لأنها خلقت للسلام. آمين يا رب العالمين. ندعوكم أيضا الدعاء لفلسطين والدعاء لأهل فلسطين والتبرع أيضا لهم لمساعدتهم, وإن شاء الله تزول هذه المحنة يا رب العالمين. في نهاية هذا اللقاء أشكركم مرة أخرى ونقول لكم تصبحون على ألف خير. السلام عليكم.